تاں منگلا ڈیم نا پانی سٹل اپر چڑھی رہیا۔ تاں ہن منگلا ڈیم نی جیہڑی گنجائش رہنی نا جی، او وی تقریباً 30 سو 40 فٹ رہنی ہے۔ تاں پانی اساں تکو اپنے نال کتنا خزانہ آندا ہے جی۔ اگے عوام ڈبی تے مرنی پئی تے اتھے انہاں محفلاں لائیاں ہوئیاں۔ تساں روز ہی بجھنے ہوسو کہ منگلا ڈیم وچ اتنے بندے ڈبی تے مری گئے، اج اک مری گیا، اج دو مری گئے، اج ترے مری گئے۔ او پاپا گیا تے پچھا دوا گیا تھمنے واسطے۔ پاپا، صحیح کری تھمیا اس۔ نسی نہ جائے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او موجود ہاں جی منگلا ڈیم نے ایریا وچ۔ تاں منگلا ڈیم نا پانی سٹل اپر چڑھی رہیا اور روز نا تقریباً 1 سو 2 فٹ چڑھی رہیا۔ تاں باقی جس میں پچھلی واری آیا ساں، اے منگلا ڈیم نا پانی جیہڑا آیا سی جی، او کافی پچھے سی ہے۔ او پار جا اساں کی قبرستان نظر آئی رہیا نا، اے پانی اتھے سی ہے۔ تاں اج اساں اتھے آئے آں تاں تکو ہے پانی ہن کتھا تکر پہنچی گیا۔ تاں اے دا ہے جی او قبرستان جیہڑا بالکل اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے کول کال لگا ہے۔ پچھلی واری اساں آئے ساں، اے قبرستان جیہڑا ہے سی نا جی، او تاں بہت ہی دور سی ہے، اور منگلا ڈیم نا پانی جیہڑا سی نا جی، او وی کافی دور سی ہے۔ تاں ہن بالکل اس نے کول پانی لگا ہوا ہے۔ اور اک دو دیہاڑیاں چ اے قبرستان بالکل پانیاں نے اندر ہوسی ہے۔ جس کسے اچھنا ہے جی اپنے پیاریاں نی قبراں پر، او آئی جاؤ، پھر تساں کی پتہ نہیں کدوں موقع لگسی ہے اتھے اچھنے واسطے، کیونکہ پانی جیہڑا ہے جی، او بالکل اس ویلے کول کال نے۔ تاں پانی اساں تکو اپنے نال کتنا خزانہ آندا ہے جی۔ اے اساں خزانے نی صورت حال چیک کری کنو۔ بڑیاں اتھے قیمتی قیمتی جتیاں آئیاں اور برانڈڈ آئیاں، جیہڑیاں تساں کی شاپاں نہ ملسن، او تساں کی اتھوں ملی جاسن ہے۔ جیہڑی جیہڑی نسل نی تساں کی چاہینی نا جتی، او تساں کی اتھوں ملسی ہے۔ بچیاں نی چاہینیاں، او وی ملسن، تے بڑیاں نی چاہینیاں، تاں وی ملسن۔ اگر تساں نی صحت خراب ہوئی جانی ہے، تاں اس واسطے اتھے میڈیسن وی آئیاں، دوائیاں وی اتھے کافی آئیاں ہاں جی۔ اے اک تحفہ آ، جیہڑا منگلا ڈیم سالوں سال اپنے نال آننا ہے جی۔ تے تساں چیک کرو جی قبرستان نی صورت حال۔ ادھر وی پانی بالکل کول لگا ہوا ہے، ادھر وی منگلا ڈیم نا پانی جیہڑا جی، او بالکل کول لگا ہوا ہے۔ تاں ہور اک دو دیہاڑیاں اچ منگلا ڈیم نا پانی جیہڑا ہوسی نا جی، او قبرستان نے اندر ہوسی ہے۔ تاں اساں دعا کرنے اس قبرستان وچ جتنے مدفون ہونے، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہاں چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ اگے عوام ڈبی تے مرنی پئی تے اتھے انہاں محفلاں لائیاں ہوئیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، شبیر صاحب کیا حال ہے؟ اللہ نا شکر۔ دعا کری رکھو۔ سردار کون ہے تساں وچوں؟ سردار یہ۔ او ہے؟ میں او سمجھنا پیا تھا۔ نہ، نہ، یہ ذوالقرنین۔ اور سناؤ؟ پریشان بیٹھے ہو، مچھی نہیں لگی کیا؟ ہاں۔ او می دیو نا، بھائی دیو نا شاپڑے وچ۔ بڑا نکا۔ کالے کالے ڈئیاں۔ اوئے ہوئے۔ او لگی ہے جی، او لگی ہے۔ لگا جی۔ او تو اتھا پیا ہونا، ادھروں آنے کنڈی کوئی ہلی ہے۔ کنڈی تلی ہے، پانی چ ہلیا نا۔ خان صاحب کیا بانی کنڈی؟ ڈور کیا بانی؟ ڈور آنا ہوا، بس انتظار کرو 2 منٹ۔ 2 منٹ جا انتظار کرا۔ ہاں۔ خان صاحب، مبارکاں ہن، مبارکاں ہن۔ اللہ نصیب کرے تساں نے۔ روز ہی ہے جو نصیب کرے۔ میں نے پھر سٹو اسی کی تا اس پر لگا نویں مچھی۔ نہ، نہ، اسی چھوڑ سا۔ چھوڑ سو سو۔ پوری ہوئی گئی، جان ہے سجا۔ سپیڈ تو کو ہاں، صحیح پار چڑھیا۔ اے خان صاحب نے وی سٹی ہے، لبھی نہیں، کتے گئی ہے تے غائب ہوئی گئی۔ تے اے ویسے کیسی چھوڑی انہاں وچ؟ ہاں؟ تازی رہ۔ تازی رہ، فریش ہویا پانی۔ تے اے کیڑی ہے؟ اے ٹینگرا۔ کھانے آلی تاں تھئی ہی ہے تے۔ ہاں، اے۔ بغیر کنڈے سوں۔ بغیر کنڈے نے، دمبے نے گوشت۔ اے کتنی دیر چ پوڑی نے؟ اے ہن کوئی 5 منٹ ہوئے۔ تے باقی کہڑے ویلے نے آئے ہوئے ہو؟ ایک سویرے آئے سی مچھی کنی کا کار، ول شکار ہوئے سی۔ تساں اتھا رہن نہیں دینا، تساں پتہ کوئی نہ کوئی آئی جاسی منگی کنسی ہے۔ نہ ہوئے نا، بندے آپو بوجھدا زیادہ ہے، من مچھی ایسا لپڑا ہم تا گھر بنڈی کننا۔ ٹھیک ہے گیا، ماشاءاللہ، تے ایسا چیک کرو ہے جی۔ 70، 80 دانے ایسا لپڑی جان۔ ایک لائی تے پوڑنے وا؟ بچکلاں۔ بچکلاں۔ تے اے وی بڑیاں اوکھیاں لبنیاں ہوسن نا، سوکھیاں لبی جانیاں۔ اے آندی ہے، پتہ ہے کہڑے جگہ تو؟ ہاں۔ برمنگھم تو ہے بشکل۔ ادھر لبنا تے نہیں۔ تو اتھا گیا کون سی آننے واسطے؟ پاسپورٹ بنائی دیندے ہیں نا۔ ویسے خان صاحب ہوراں نی شکل جیڑی ہے ماڑے آل برمنگھم آلی ہے۔ واقعی اتھا گئے ہوسو ہے۔ ہاں، گیا سا نا۔ اچھا، تے گھر لائیاں ہوسن، چکڑ بنایا ہوسی، اتھا بنیاں ہوسن۔ اے تے کیا نا، اے کیا لکھیا ہے؟ اے تے کیا نا، پاسپورٹ تک نا۔ پاسپورٹاں وچ گیا۔ خالی باہر ہی ہے پاسپورٹ، تاں اندروں اے کسے نی گڈی تے موٹر سائیکل نی کاپی ہوسی ہے۔ کسے ترپر نہیں مارے۔ خان صاحب، ڈبکی کون لاسی ہے؟ آنے منگلا ڈیم خون منگنا ہے۔ پھر اتھا جے تے مچھیاں لگنیاں ہیاں۔ ہاں۔ خون دتا انہیں کون جنوں؟ خون کوئی نہیں دیا، لیا تے نسوار بانا ہے۔ نسوار بھی نہیں اچھنا؟ کوئی نہیں یار۔ پھر مسواک مارو۔ مسواک ہے کوئی نہیں، بوٹا شوٹا ہے، بیگڑا مارنا ہے۔ ککڑ چھوڑیا ہویا نے تے، ککڑ ہی سارے ساں کپی کھڑے تے۔ ہاں۔ کس بیچے؟ کس بیچے؟ تساں لوکاں بیچی اڑیا، اساں کدھر بیچے؟ اساں کتھوں بیچے؟ اساں تساں واسطے اتھا لوڑی گیا، تے دوئے دے آئے چھوڑ، اتھا کچھ ہونا ہی کونی ہے۔ تو پانی نی صورت حال کیا؟ کس طرح چڑھی ہے روز؟ صحیح سپیڈ ماریا، کوئی 5 فٹ چلنا ہے دیہاڑی۔ دیہاڑی؟ ہاں۔ تے راتی ریسٹ کرنا؟ راتی تے دیہاڑی گھٹے۔ اچھا، ملائی دا؟ ہاں۔ 24 گھنٹیاں وچ۔ جی۔ اے جے پاپے آئے جے، مسے آئے، تازے تازے آئے، اچھے ساتھ ہی نا، ایسا چیک کرو جی، لائی گندی والے نے۔ اے سپیشل چکوال۔ اے تاں سلور ہے، دوئی ہے گولڈن ہے۔ گولڈن ہے، گولڈن۔ اے گولڈن ہے جی، ایسا چیک کرو جی، سونا لاؤ سپروں۔ اے جانا سپیشل چکوال تو آیا مچھی نے پیچھے۔ ہاں، مچھیاں نے پیچھے۔ ہاں، بڑا شکاری۔ تے گل ہی نہیں کرنا۔ ہاں۔ واقعی چکوالی ہے۔ اے رکسو یا پھر اسی سرسو ہے؟ ہاں۔ اے کیڑی ہے؟ ٹھپڑا۔ ہائے ہائے۔ اجے اسی جان ہے جی، ہتھ نہیں لان دینی ہے۔ اے نہ ہے روڑی تے وچ ہی لگی جا پانی نے۔ اچھا، ساتھ ہی میں نا پاپے ہوراں کمال کری اوڑیا جی۔ سب بچکنا لانے ہو۔ پروگرام کی ہے یار۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، تساں چیک کرو جی، منگلا ڈیم نے ایریے چ رونقاں لگیاں ہوئیاں، اتھا عوام آئی ہے، مچھیاں شچھیاں پوڑی رہی، شغل میلہ انہاں لایا۔ شغل میلے چ انہاں من سویلے نی مچھی پوڑی ہوئی ہے، تے او انہاں جانے ساتھ ہی گھر سٹی ہوئی ہے، اتھا نہیں انہاں چھوڑی ہے۔ خان صاحب، جی۔ آنے من مچھی پوڑی ہے۔ من مچھی آ پکڑے، کنی گیا گھر۔ تے گھر کنی گیا، اتھا چھوڑیا ہی نہیں نے۔ نہ، گھر کنی۔ تے اتھا پکاؤ آنا۔ یار، ادھر سلنڈر نہیں۔ سلنڈر آنو آنا۔ وہ بالن مارن ادھر کٹا کرنا۔ وہ نہیں گیا الگ کیتا انہیں پار۔ ہاں؟ وہ نہیں گیا بک کیتا انہیں۔ وہ علیحدہ پار سی۔ انہیں بک ملک بنائی دیتا انہیں تساں۔ ہاں۔ وچ پانی چھوڑی اڑیا ہے۔ وہ تو کہنے ٹھوپ لایا، وہ اے، اسی ٹیوب تھا لیک ہوئی جائے۔ ہاں؟ اے جڑے نے جنا، اے جگہ ہی نا، 100 روپے رینٹ گھننا ہے جگہ۔ کیڑا؟ اے؟ تئیں لما پیا ہوا آپ۔ باقی ہی بھالیا ہوا ہے۔ اس کی انٹری کتنا ہے؟ او ہاں صاحب۔ اس کی لیٹرین لگی۔ کدھر جا رہا ہے؟ خون دینے جا رہا ہے۔ خان صاحب جلے جی چکسواری۔ تو بڑے ہوئے تھے۔ چکسواری جیاں جانیاں جیاں لو ہی جاسی ہے۔ ہاں، ہاں، کیا حال ہے؟ ڈانس مانس نہیں کرتا ہے، صرف ٹریکٹر پہ کرتا ہے یہ، نیچے نہیں کرتا ہے۔ او پاپا گیا، پچھا دوا گیا تھمنے واسطے۔ پاپا، صحیح کہ تھمیا اس۔ نسی نہ جائے۔ اور ڈبکی لانے سے گئے، پاپا پچھا گیا جی، پانی کراس کری تو اساں بھی آئی گئے ہیں جزیرے پر۔ او ساں چیک کرو جی، پاپا اور گئے نے ڈیم وچ نہانے واسطے۔ انہیں آرام کونی آ باہر۔ اے پانیاں وچ جانے، تے پانیاں جے تے پوڑنے مچھیاں، تے پھر کھانے کلیاں کلیاں۔ تے جے کوئی ہوئی گیا نا سسٹم، تے پچھے عوام وی کونی اچھنی آ۔ او ساری جیڑی ہے نا جی، او ستی وی آ، تے اور اپنے شغلاں چ بزی آ اس ویلے۔ تے باقی تساں چیک کرو جی، اتھے لیناں کتنیاں لگیاں ہوئیاں۔ اے پاپا سٹن گے جی گنڈی، اللہ خیر ہی کرے۔ اتھے ساریاں ٹیماں جیڑیاں ہوئیاں جی، او الگ الگ ہوئیاں، اپنے اپنے انہاں سسٹم کیتے۔ اے ٹیم جیڑی ہے جی، او الگ ہے، ادھر ٹیم الگ ہے، او پار تساں چیک کرو، او ٹیم الگ ہے۔ تے اس منگلا ڈیم نے پانی پورا علاقہ، پورا ایریا کور کیتا ہے۔ جدھر جدھر تساں تکسو ہے، ہر طرف تساں کی پانی ہی پانی نظر ایسی ہے۔ تاں ہن منگلا ڈیم نی جیڑی گنجائش رہنی نا جی، او وی تقریباً 30 سو 40 فٹ رہنی ہے۔ اس تو بعد منگلا ڈیم وی فل ہویا ہوسی ہے۔ تاں اج جیڑا میں آیا وساں، او تھنپال نے ایریے چ آیا ساں۔ تھنپال نا پورا ایریا جیڑا ہے نا جی، او منگلا ڈیم سوں ڈسٹرب ہویا ہوا، غیر آباد ہویا ہوا۔ اے جیڑا ایریا ہے سی نا جی، سارا تھنپال نا سی ہے۔ تاں ہن تھنپال وچ کوئی گھر جیڑے رہی گئے نا، او گنتے چننے ہوئے رہی گئے۔ تاں باقی او پار تساں کی نظر اچھنی ہوسی ہے تھنپال دربار، او وی اس ویلے بالکل پانیاں نے کول کال ہے۔ اک دیہاڑا اسی چاہینا تے او وی منگلا ڈیم نے پانیاں وچ ڈبی جاسی ہے۔ تساں تکیا ہوسی ہے منگلا ڈیم وچ کچھ پاپے مچھیاں پوڑنے سے آئے، کچھ پاپے اسی وچ نہائی رہے۔ تے پچھلے دیہاڑے تساں روز ہی بجھنے ہوسو کہ منگلا ڈیم وچ اتنے بندے ڈبی تے مری گئے، اج اک مری گیا، اج دو مری گئے، اج ترے مری گئے۔ تے کل پرسوں تساں بہت ہی افسوسناک واقعہ سنتا ہوسی ہے کہ سہنسے نی اک لڑکی دریائے پونچھ وچ چھلانگ لگائی گئی ہے۔ تے اس نی جیہڑی باڈی لبھی سی نا جی، او دوئے دیہاڑے لبھی سی ہے۔ ظاہر ہے گھر کوئی مسئلہ پریشانی ہوئی ہوسی ہے، جس نی وجہ سوں اس اے قدم چایا۔ خوشی نال تے کوئی وی ایہا جا قدم نہیں اٹھانا، کیونکہ ہر کوئی اپنی زندگی نال پیار کرنا ہے۔ تے جیہڑا وی ایہا جا قدم چاہنا ہے، او بہوں مجبور ہوئی تے ہی چاہنا ہے ایہا جا قدم۔ تے ویسے اساں کی چاہینا ہے، اگر اساں کی کوئی مسئلہ پریشانی ہونا ہے، تے اپنے گھر آلیاں کی باں آ۔ ظاہر ہے او ساڑے تے دشمن ہونے ہی کونی ہے، ساڑے نال پیار ہی کرنے ہونے۔ اگر اساں کی او کچھ بانے، تے ساڑی بہتری واسطے ہی بانے۔ تے اگر تساں ایہا قدم چاسو ہے، تے اک تے اپنی تساں موت جیہڑی ہے جی، او حرام کرسو ہے، تے دوسرا نال اپنے گھر آلیاں کی پریشان کرسو ہے، انہاں کی مصیبت ہی ڈالسو ہے۔ تے نہ ہی اے تساں نی آخرت واسطے چنگا ہے، تے نہ ہی تساں نے والدین واسطے چنگا ہے۔ مین کہ دو پارٹیاں واسطے اے اچھا نہیں ہے۔ تے میں یہ دعا کرساں اللہ تعالیٰ ساریاں کی ہدایت دے اور سیدھے رستے پر چلنے نی توفیق عطا فرمائے۔ تے باقی منگلا ڈیم نا پانی دیہاڑی اتھا ہونا تے راتی اتھا ہونا ہے۔ مین کہ منگلا ڈیم نا پانی جیہڑا ہے جی، او بڑی تیزی نال اپر چڑھی رہیا۔ تے محتاط رہو ہے جیہڑے منگلا ڈیم نے ایریے نے کول کال رہنے۔ تے باقی جنہاں نے پیاریاں نی قبراں منگلا ڈیم نے ایریے وچ ہیاں، انہاں نی قبراں فی الحال باہر ہیاں۔ تے میں آخساں اپنیاں پیاریاں نی قبراں پر ہوئی جاؤ۔ تے کوئی پتہ نہیں ہے، اک دیہاڑیاں وچ یا دو دیہاڑیاں وچ تساں نیاں پیاریاں نیاں قبراں جیہڑیاں ہوسن جی، او منگلا ڈیم نے پانیاں وچ ڈبی جاسن ہے۔ کیاں کہ منگلا ڈیم نا پانی جیہڑا ہے جی، او بڑی تیزی نال اپر چڑھی رہیا۔ کوئی نہیں پتہ چلنا کہ کل کتھا ہوسی ہے۔ تے باقی تساں تکیا ہوسن جی ساڑے خان پاپے جیہڑے منگلا ڈیم نے ایریے چوں مچھیاں پوڑی رہے تے اور نہائی رہے۔ انہاں کی جتنا تساں سمجھائی گھنو نا، انہاں بجھنا کونی ہے۔ انہاں کرنی تے اپنی ہے تے ساڑی کتھوں بجھسن ہے۔ باقی اج نی تساں ویڈیو تکی ہوسی ہے، یقیناً انجوائے کیتی ہوسی ہے۔ شام نا ٹائم ہونا پیا۔ اج نی ویڈیو جا میسج ہے سی نا جی، او ایہہ سی ہے کہ جیو اور جینے دو۔ تے باقی تساں چیک کرو جی منگلا ڈیم نا ویو، شام نا ٹائم ہویا، گولڈن آورز شروع ہوئے وے۔ تے جھڑ وی جیہڑے ہوئے نا اس ویلے گولڈن گولڈن ہوئے وے، تے پانی نا رنگ جیہڑا ہے او تاں بلو ہی ہے، اس نا رنگ گولڈن کونی ہویا۔ اگر اپر اس جا جھڑ ہونے سے نا گولڈن، تاں پھر اس نا رنگ وی گولڈن ہوئی جائے۔ تے باقی اج نی ویڈیو نے دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔